ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء۔ آیا تو ندیت کہ اللہ ءَ چے پیما بیان کت درور پاکیزہیں ہبرے کہ آ چو ہما پاکیزہیں درچکا انت کہ آئی بن محکم انت و آئی شاہڑ ماں آسمانا انت۔ ادا چہ کلمہ طیبہ ءَ مراد اسلام و توحید انت، چہ شجرۃ طیبہ ءَ مراد مچ انت۔ انچو کہ حدیث ءِ تہا کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ چہ صحابیاں جست کو کہ آ کجام درچک انت کہ آئی ءِ مثال درور چو مسلمان ءِ مثال ءَ انت، درورا انت کہ آئی ءِ لٹانی تاک ہچبر نہ شپنت، نا کہ گرماگ ءَ و نا کہ زمستان ءَ۔ صحابیاں جواب دات نہ کت، واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمائینت کہ آ مچ انت۔ صحیح البخاری حدیث انت۔ بزاں انچو کہ مچ ءِ درچک دراہ کارآمدیں چیزے، آئی ءِ لٹ ہم کار دینت، آئی ءِ پگنز ہم۔ ہمے پیم ہم مؤمن ءِ اعمال انت کہ آ دراہ جوان انت، مثلاً نماز، روچگ، صدقہ و خیرات و اے دراہیں زندگی مردمانی فائدہ دیگ ءِ تہا گوزی۔ القصہ مؤمن جوانیں صفتانی مالک بی و ہمے پیما کہ مچ ءِ لٹانی تاک نہ شپنت و زوال نہ باں، ہمے پیما مؤمن ءِ عمل گار و بیکار نہ باں، بلکہ ہر کارے کہ آ کنت، آ دراہ آسمان ءَ برگ و محفوظ کنگ باں و قیامت ءَ مؤمن ءَ آئی ءِ عملانی مز الما رسیت۔